دونك اهلا اعزائي التلاميذ، في هذا التمرين غادي نحاولوا نحلوا هذا التكامل الانتغرال تاع سينوس كيب اكس بلس 6. بحق خاص تكون هنايا بارونتيز. المهم خاص تكون هنا بارونتيز. وعندنا الانتغرال entre 0 et pi sur 6 نتاع سينوس مكعب دو اكس بلس 6 دي دو اكس. دونك خصنا نبرهنو بلي هادي تساوي ناقص 3 جذر مربع 3 على 8 زائد 2 على 3 زائد بي. دونك الطريقة الأولى بخومييغ ميثود، الطريقة الأولى دونك حنا نعرفو بلي نقدو نقسمو مثلا تكون عندنا اف دو اكس بلس جي دو اكس دي دو اكس، هادو خاصية درتوها في التكامل، تساوي اف دو اكس entre a et b دي دو اكس بلس جي دو اكس بين a و b دي دو اكس دو جي دو اكس دي دو اكس. دونك هنا نقدو نطبقو هادي، قلنا الانتغرال نتاع 0 من 0 حتى بي سور 6 سينوس أس 3 نتاع إكس زائد 6 دي دو إكس، هادي تساوي نقسموها سينوس أس 3 إكس دي دو إكس بلس 6 دي دو إكس بين 0 بي سور 6. نقدرو نسميوها إي أن زائد إي زوج، وهادي نسميوها إي باغ إكزومبل غير باش ننظمو الخدمة ديالنا. دونك إي أن إي دو سهلة، إي دو شنو هي 6 دي دو إكس بين 0 بي سور 6 هي 6 إكس entre 0 et pi sur 6 هي 6 بي سور 6 ناقص 6 في 0، 6 مع 6 وهادي تساوي 0، دونك تساوي بي. دونك ها هي لقينا الجزء واحد الجزء، بقالنا الجزء الثاني سينوس أس 3 إكس دي دو إكس. دونك هنايا نقدرو الطريقة الأولى غادي نستعملو خاصية دوال لي فونكسيون سيركولير، propriété du cosinus et du sinus. غادي نستعملو دونك 1 موان كوس كاري دو إكس ولا كوس إس 2 إكس زائد سين إس 2 إكس تساوي واحد، يعني سينوس أس 2 إكس تساوي واحد ناقص كوس أس 2 إكس. دونك غادي نستعملوها بروبريتي دي فونكسيون سيركولير الدوال الدائرية. دونك تولي لنا سينوس إكس في سينوس أس 2 إكس دي دو إكس بين 0 و بي سور 6 تساوي سينوس إكس دي دو إكس بلس بليتو دونك حنا هادي عندنا هي إي واحد، إي واحد تساوي دونك سينوس إكس شنو هي سينوس إكس؟ سينوس إكس دي دو إكس كون بغيو نديرو مثلا تولي لنا سينوس إكس، سينوس كاري إكس شنو هي واحد ناقص كوس 2 إكس، استعملنا هادي دي دو إكس. دونك إي واحد تساوي سينوس إكس في واحد ناقص سينوس إكس كوس كاري إكس دي دو إكس تساوي
l'intégrale entre 0 et pi sur 6 de sinus x, d de x, moins l'intégrale de sinus x, cos carré x, d de x, entre 0 et pi sur 6. Donc tout ça, oui. L'intégrale تاع sinus x, التكامل تاع sinus x هو moins cosinus x. لأن الاشتقاق نتاع cos de x هو moins sinus x. دونك إلا بغينا نديرو التفاضل غتولي لنا التفاضل نتاع sinus x هذه في الحقيقة هي d de cos de x sur d de x. C'est bon? Donc d de cos de x est égal à moins sinus x d de x. Donc moins d de cos de x هي sinus x d de x. Donc نديرو l'intégrale من هنا ومن هنا تولي لنا d de cos de x هي moins d de cos de x هي لأن d de x هي x. C'est bon? وحنا عندنا هنا لا فاريابل هي cosinus x. Donc d de cos de x هي cosinus x avec le moins, donc moins cosinus x égale l'intégrale de sinus x d de x. Donc l'intégrale de sinus de x d de x هي moins cosinus x. C'est bon? هذه ديروها في الوسخ غير باش تفهموها وصافي. دونك التفاضل تاع سينوس اكس هو موان كوسينوس اكس بين صفر و بي على 6 ناقص التفاضل ديال 0 بي سور 6. نلاحظوا بلي هنا سينوس اكس هي كوس بريم دو اكس، كوس بريم دو اكس موان كوس بريم دو اكس، لأن كوس بريم دو اكس هي موان سينوس اكس. سي بون. دونك هنا غادي تولي لنا بلوس كوس كاري دو اكس دي دو اكس. سي بون مفهومة هادي. هي moins cos de x entre 0 et pi sur 6 plus l'intégrale de cos carré de x fois cos شقاق x d de x entre 0 et pi sur 6. دونك ملي تكون عندكم مثلا بحال هكذا fn f prime d de x هذه تولي لنا 1 sur n plus 1 fn plus 1. c'est bon entre a et b. نقدروا نخدموها ب d de cos de x d de sinus de plutôt oui d de cos de x لأن cos prime de x هي d de x هي d de cos de x في الحقيقة. لأن علاش ها هي cos prime de x هي d de cos de x sur d de x هو الاشتقاق تاع cos prime de x. مفهومة؟ ها هي عاوتاني تقدروا تفهموها بهذه الطريقة هذه. دونك حاولوا هادشي تعاودوه باش تفهموا لو برانسيب، يعني المبدأ كي. دونك تولي لنا تساوي موان ولا نقلعو الاخر نديرو كوس دو اكس اونتر الا قلعنا لو سين موان غادي نقلبو لي بور تولي لنا هنا بي سور 6 وهنا صفر زائد تولي لنا هنا كوس زوج زائد واحد على دو اكس على زوج زائد واحد لأن اف ان بلس ان سور ان بلس ان entre 0 et pi sur 6. C'est bon. Donc on est sur la bonne route. تولي لنا cos de x تولي لنا cos de 0 moins cos de pi sur 6 زائد واحد على 3 cos مكعب x بين صفر و pi على 6. cos de 0 c'est 1 moins cos de pi sur 6 اللي ما يعرفلهاش يخرجها منا. دونك هنا لو cos هنا لو راسين دو 3 sur 2 هنا لو 1 demi. دونك هنا عندنا تقريبا هكذا هنايا بي بلوتو بي sur 6 هنا بي
pi sur 3 تعطينا 1 demi. Donc cos pi sur 6 تعطينا racine de 3 sur 2 moins racine de 3 sur 2 plus 1 tiers هنايا كوس مكعب بي على 6 ناقص كوس مكعب 0 تساوي 1 ناقص جذر مربع 3 على 2 زائد 1 على 3 كوس قلنا بي سور 6 هو racine de 3 sur 2 تولينا racine de 3 au cube sur 2 au cube ناقص cos de 0 c'est 1 avec 1 au cube هو 1 ناقص 1 تعطينا هنا 1 ناقص جذر مربع 3 على 2 زائد 1 على 3 جذر مربع 3 أس 3 هي 3 لأن جذر مربع 3 في جذر مربع 3 في جذر مربع 3 هي 3 جذر مربع 3 سي بون. دونك 1 على 3 3 جذر مربع 3 على 8 لأن 2 أس 3 هي 8 ناقص 1 تساوي 1 ناقص جذر مربع 3 على 2 زائد هنا 3 مع 3 تمشي ولا بلا ما نختزلو لأن غادي ندخلوها تولينا 1 على 3 3 جذر مربع 3 على 8 ناقص 1 على 3 لأن إلا اختزلتو في الأول تقدرو تنساوها ما تدخلوهاش سي بون. تساوي 1 ناقص جذر مربع 3 على 2 زائد جذر مربع 3 على 8 ناقص 1 على 3 تساوي 1 ناقص 1 على 3 ناقص جذر مربع 3 على 2 زائد جذر مربع 3 على 8. دونك هنا نوحدو المقام تولينا 3 على 3 ناقص 1 على 3 وهنا نوحدو المقام نضربو في 4 ناقص 4 جذر مربع 3 على 8 زائد جذر مربع 3 على 8 لأن 8 تساوي 4 في 2 وحدنا حنا ب4 سي بون. دونك 3 ناقص 1 هي 3 دونك 3 قلنا على 3 ناقص 1 هي 1 3 3 moins 1 c'est 2 plutôt 3 moins 1 c'est 2 2 tiers moins le plus racine de 3 moins 4 racine de 3 هي moins 3 racine de 3 sur 8. donc هما شنو قالوا لنا I تساوي moins 3 racine de 3 sur 8 moins 3 racine de 3 sur 8 plus 2 tiers plus pi. دونك هذه I واحد و I زوج هي شحال؟ I زوج قلنا هي بي I زوج قلنا هي بي قلنا I زوج هي بي و I واحد هي زوج على 3 ناقص 3 جوج مربع 3 على 8 و I زوج هي بي. دونك I ها هي I غادي نكتبوها I تساوي I واحد زائد I زوج I واحد هي ناقص 3 جذر مربع 3 على 8 ها هي زائد 2 على 3 زائد I زوج هي بي. دونك هذا هو لو ريزلتون. دونك لا ميثود الزوجة غادي نحاول نديفيجي هاد لا فيديو والطريقة الزوجة غادي نديرها في اون اوتر فيديو. دونك الى عجبتكم لا فيديو ما تنساوش بالاشتراك ونقر الجرس باش يوصلكم لي فيديو اللي باقيين غادي نزيدهم و بارطاجيو افيك لي زامي ديالكم اللي غادي يفوتوا الباك. اي بون كوراج، على لا بروشين.